السلام عليڪم دوستو ڊراما سيريل پنهنجن جي غدار ۾ اعظم ميگل ۽ اميد علي ڪروڙ ڇو انڪار ڪري ڇڏيو ته اسان ان ڊرامي ۾ ڪم نه ڪنداسين توهان کي سڀئي ڳالهه ٻولهه اڄ ان ننڍڙي ويڊيو ۾ ڏينداسين دوستو اعظم ميگل ۽ اميد علي ڪروڙ پنهنجن جي غدار ڊرامي کان انڪار ڪري ڇڏيو ته اسان ان ڊرامي ۾ ڪم نه ڪنداسين دوستو انهن کي پئسي جي به لالچ ناهي ۽ ۽ هي ٻئي اداڪار ڀلا به آهن نه ته هي اداڪار پئسي جي لالچ ناهن رکندا. نه ته انهن لالا فياض کي جواب ڏئي ڇڏيو ته تون هاڻي ٻيو هيرو ڳول اسان ان حالي قابو آهيون. انهن جي اصل ڳالهه اها آهي ته هي دولاب ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن. انهن چيو ته اسان دولاب ڊرامي ۾ قابو آهيون. هيرو ۽ گونڊا ٻئي، ربن ۽ اميد علي ڪلهوڙو ٻئي قابو آهن. نه ته انهن جي ڪري لالا فياض کي جواب ڏئي ڇڏيو ته تون پنهنجي ڊرامي جي ڪري ٻيو ڪو هيرو ڳور باقي هاڻي اسان جو اثر نه ڪري انشاء الله ٽائيم مليو ته تو لاء ٻيو تنهنجي ٻئي ڊرامي ۾ ڪم ضرور ڪنداسين نه ته ان جي ڪري لالا فياض پريشان آ ته هاڻي هي هيرو ڪاٿان ڳوري نه ته هو هيرو ڳولڻ ۾ گم لڳو پيو آ هو هيرو ڳوريندو پوء ان جي رڪارڊنگ وري شروع ٿيندي ته ان ڊرامي جي رڪارڊنگ جاري هئي پر هيرو جي رڪارڊنگ ناهي ٿيل جيڏي مهل هيرو جي رڪارڊنگ ٿيندي ته پوء اها ڊرامو شروع ٿيندي. اسان جو هيء ڪهاڻي جيڪو توهان جي اڳيان پيش ڪئي سين وڌيڪ وڊيو ڏسڻ لاء چينل کي سبسڪرائب ڪندا وڊيو کي لائيڪ ڪندا.